ماشاءاللہ جی، اللہ پاک نے بابرکت نام تو محفل آغاز کرنے ہاں۔ اج نی ساڑی محفل نے چیف گیسٹ، جنہاں نی شادی خانہ آبادی نے سلسلے چ اج نی محفل منعقد ہوئی، راجہ سرفراز صاحب، اور ساڑے محترم عزت مآب ساڑے بھائی راجہ ضیاء الحسن صاحب ساڑی محفل تشریف رکھنے پئے۔ ملک فلک محمود علی پور فراش نال تعلق ہے جی، ملک خداداد خان صاحب علی پور فراش، اور ساڑے محسن، ساڑے بھائی راجہ علی صاحب فخر کرپا، راجہ اسد صاحب، راجہ قدیر صاحب فخر کھتڑی، اور میرے بھائی راجہ باسط علی فخر کرپا، اور ملک خرم شہزاد صاحب، فرخ شہزاد صاحب، او وی ساڑی محفل تشریف رکھنے پئے۔ اور راجہ مدثر عرف بلا علی پور فراش نال تعلق، چوہدری شبیر صاحب عرف عباسی، او وی ساڑی محفل تشریف رکھنے پئے جی۔ راجہ عمران صاحب علی پور فراش نال تعلق جی، ملک عدیل صاحب علی پور فراش، اور ساڑے چھوٹے بھانجے ملک ریان صاحب، اور میرے بھائی چوہدری فاروق گجر صاحب ساڑی محفل تشریف رکھنے، اساں انہاں کی ویلکم آنے ہاں۔ ساڑے بھائی راجہ آفتاب صاحب فخر کرپا، اے یاداں ہونیاں ساریاں سنگی دوستاں نیاں۔ ہن سارے دوست احباب، میں تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نا کلمہ شریف یاد کرو تاکہ محفل آغاز کیتا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آغازیہ شعر سو دوستاں دی نذر، بسم اللہ جی۔ سخنو۔ او جگر نوں چیر جاوے، تے بول او جو ٹر جائے میزان اتے۔ اے سجدہ او جو کدے نہ رد ہو جاوے۔ آئے تیر او جو بیٹھے ہو نشان اتے۔ اے دل او جو یار دی نہیں خالی نظر او جو راوے چران اتے۔ اے ساریو جو یاسر نہ نظر آوے، آئے عشق او جو پھیر جائے جان اتے۔ لاجا، بڑا پیارا شعر عزیز نے تساں سبحان نظر کیتا۔ مرحوم راجہ افضل عامر سرکار، اللہ تبارک تعالیٰ نی ذات انہاں کی جوار رحمت دی جگہ عنایت فرمان۔ چراہ نال تعلق سی سرکار نا، تے سخن او کہ جڑا میزان پر تلی جائے۔ ساڑے بھائی شاہد کھوکھر صاحب، اساں انہاں کی ویلکم آنے ہاں، ساڑی محفل دی رونق بخشی۔ مرحوم راج صاحب آنے، میرے بیلیو، سخن بارگاہ رب قدوس اندر۔ اے جڑے تساں نے سامنے اساں پیش کرنے آں پے۔ بسم اللہ جگدیلی علیا۔ میرے علی جا سخن بارگاہ رب قدوس اندر، جے قبول اے جان تے بڑی گل اے۔ اے کوئی فجر نہیں، علم و عقل آئے کر دے کرم رحمان تے بڑی گل اے۔ اے میرا پیر، تیری اقدس اے ذات، اس دی ورا جائے نام و نشان تے بڑی گل اے۔ او عامر ادب والی اسا گل وہ تائیں، اے سمجھ جاویے انسان تے بڑی گل اے۔ اے سخن ور تے کرنا بھول داوا، بھول داوا بس۔ شعر۔ ساڑے محسن راجہ زویب صاحب، راجہ ہاشم صاحب، اساں انہاں کی ویلکم آنے ہاں جی۔ اور میرے بھائی راجہ باسط صاحب، فخر کرکا، راجہ ضیاء الحسن صاحب، انہاں ساریاں صاحباناں دی نذر ہے۔ ساڑے بھائی راجہ علی صاحب، مرحوم راج صاحب آنے۔ او میرے مالکا، کیوں میں کسے نوں تیرا شریک آکھاں؟ لا شریک تے واحد ہے ذات تیری، واللہ شرک گناہ عظیم ہے، کسے کی میرے مالکا، کوئی ہور بس تیرے سوا نائیں۔ تو ہے خالق تے کل مخلوقات تیری، تیرے حکم دے تابع رواں ہر شے۔ ماشاءاللہ جی، چوہدری شبیر عرف عباسی، اساں انہیں ویلکم آنے ہاں جی، ساڑی محفل کی رونق بخشی نے۔ میرے مالکا، تیرے حکم دے تابع رواں ہر شے، روشن دن تیرا، کالی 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 رات تیری۔ بسم اللہ۔ روشن دن تیرا، کالی کالی رات تیری۔ میرے بھائی تیمور برسالوی، انہاں دی نذر کرنا میں۔ مرحوم راج صاحب آنے، راجہ اسد صاحب۔ میرے مالکا، ٹرنا دور نوں شب ہجور ویکھے۔ ٹرنا دور نوں شب ہجور ویکھے، اے باریک دل گل بات تیری۔ میرے بیلیو، کرے لکھ، کرے لکھ، نہیں ہمسری، ہمسری اے کر سکدا، نہ ہی لات تیری، نہ منات تیری۔ او آ میرے آدم کل تو شاہزادہ ہے۔ تو سجدہ ہے، اے میرے مالکا، کل کائنات تیری۔ قدرت آ تیری خداوندا، اس زمانے وچ تو، اس زمانے وچ تو۔ او شاہ رگ دیے کے نزدیک بے شک۔ او یار ایک دل دے خفیہ خزانے وچ تو۔ اے میرے عرب تو لے کے سی چین توڑی، ہر ایک بستی تے ہر ایک ویرانے وچ تو۔ سرکار سب انسپکٹر ریٹائر محفوظ شہید، بستی بھمبر تراڑ نے علاقے نال تعلق، بارگاہ خداوندی چ التجا کرنے پئے۔ ایک ایک شعر التجائیہ پیش کرساں۔ بسم اللہ۔ او جتھے کھل کے میرے بیلیو، جتھے کھل کے بلال اذان دتی۔ بڑا ہی خوبصورت شعر آ سرکار نا۔ بسم اللہ کرا، چل بیلی گیا۔ اے جتھے کھل کے بلال اذان دتی، تینوں اس دیوار دا واسطہ ای۔ اے لے کے نبی نوں ٹریا فاروق جتھوں، اے اسے ارکم نے ڈار دا واسطہ ای۔ اے ابو بکر تے عمر، عثمان، علی، چواں یاراں، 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 یاراں نے یار دا واسطہ ای۔ اے صدقے انہاں دے مالک شفا منگدا، اے میں عابد بیمار دا واسطہ ای۔ او مولا یا آرزو میری منظور کر، آیا رکھ جتھے بے نیازی تیری۔ اے مالک ملک دا ساری کائنات دا تو، اے نیکاں بداں پر نظر اندازی تیری۔ اے پل وچ عاصیاں نوں مالا مال کرنا، قدرت والیا واہ کارسازی تیری۔ او پا دے سال نوں خیر غلام حسین، او اے بس سوہنیا کرم نوازی تیری۔ ہائے، ہائے۔ لو جا، حمد تعالیٰ تو بعد چند رباعیاں۔ تاجدار مدینہ سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نی شان مطہرہ وچ، چونکہ اج دی ساڑی محفل چیف گیسٹ انہاں دی نذر ساڑے بھائی راجہ ضیاء الحسن صاحب بیٹھے، انہاں دی نذر ملک خداداد خان صاحب اور ساڑے بھائی راجہ باسط صاحب، راجہ علی صاحب فخر کرپا، انہاں سارے دوستاں دی نذر چوہدری شبیر عباسی صاحب اور ساڑے بھائی شاہد کھوکھر صاحب، راجہ زہیب صاحب، راجہ ہاشم صاحب، انہاں دی نذر آ، اور ملک فرخ شہزاد، انہاں سارے دوستاں دی نذر دو بول میرے بھائی راجہ اسد صاحب فخر کتریل، راجہ قدیر صاحب۔ بڑا خوبصورت شعر آ، بارگاہ حضوری کی التجا کرنے پئے غلام اکبر طالب عباسی سرکار۔ انہاں نا بڑا خوبصورت شعر سرکار آواز دے رہے۔ بسم اللہ کراں۔ سدیا بلبل خانہ آباد کہہ کے۔ کہندی کدوں میں خانہ آباد آئی، پر او بال تک جل کے سیاہ ہو گئے، پلٹ گلشن دی نامراد آئی۔ او میرے ساتھی، اج شہر محبوب چلے، میں گرفت وچ دام صیاد آئی، دردی کون کرائے آزاد۔ کون کرائے آزاد مینوں، تے طالب ڈاڈھی مدینے دی یاد آئی۔ عاشق رسول نی قلم اٹھی۔ سارے دوستاں دی نظر اور میرے بھائی راجہ آفتاب صاحب، سب دی کرپا، انہاں دی بھی نظر۔ فقیر شاعر آخنے پئے، بسم اللہ۔ یا حضور قبول دعا کریا اے۔ یا حضور قبول دعا کریا اے۔ میرا روضے تائیں آون نو دل کردا، جتھے جتھے، جتھے جتھے سرکار تشریف رکھی، اتھے پلکاں وچھاون نو دل کردا۔ جعلی روضہ اے، جعلی روضہ اے مبارک دی نال سینے چم چم کے لاون نو دل کردا۔ اتے دے زانو کر کے نظر نی، دلی دکھڑے، دلی دکھڑے سناون نو دل کردا۔ دکھی دل دے مندی ارمان جاساں۔ چودھری فاروق گجر، فیصل آباد نا تعلق جی۔ دکھی دل دے مندی ارمان جاساں، تڑپ تڑپ مر جاون نو دل کردا۔ ہنسی ترسے، ہنسی ترسے مدینے دی پورا جسم، کفن میراں دا پاون نو دل کردا۔ یہ بھی کملی۔ حنفی طرف مدینے دی ٹراں جس دم، کفن میراں دا پاون نو دل کردا۔ تے عاشق رسول آخنے پئے، بسم اللہ کرم ہے۔ ملک بدا خان صاحب۔ میں تلیاں نبی دیاں چومدا، میں تلیاں نبی دیاں چومدا، جویں آندا کاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چومدا، جویں آندا کاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چومدا، جویں آندا کاک مدینے دی۔ میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا۔ میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا، نال تکدا شان محمد دا۔ اودے قدماں دے وچ بہندا، اودے قدماں دے وچ بہندا، جویں آندا کاک مدینے دی۔ اودے قدماں دے وچ بہندا، جویں آندا کاک مدینے دی۔ اودے قدماں دے وچ بہندا۔ میرے نبی، میرے نبی، میرے نبی نے چن نوں توڑیا سی، نال توڑ کے فیر اونوں جوڑیا سی۔ میرے نبی، میرے نبی نے چن نوں توڑیا سی، نال توڑ کے فیر اونوں جوڑیا سی، نال توڑ کے فیر اونوں جوڑیا سی۔ کتھے میں وی موج تکدا، کتھے میں وی موج تکدا، جویں آندا کاک مدینے دی۔ کتھے میں وی موج تکدا، جویں آندا کاک مدینے دی۔ کتھے میں وی موج تکدا۔ میرے نبی، میرے نبی قرآن سناندے سن، خوش ہو کے صحابہ سندے سن۔ میرے نبی، میرے نبی قرآن سناندے سن، خوش ہو کے صحابہ سندے سن، خوش ہو کے صحابہ سندے سن۔ میں وی گلاں نبی دیاں سندا، میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا کاک مدینے دی۔ میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا کاک مدینے دی۔ میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا کاک مدینے دی۔ میں وی گلاں نبی دیاں سندا۔ مدینے والی جان۔ آئے بیندا پیا سی میرا سلام دسیا۔ او ساڑے بخت والا کجھ نہیں کرن جوگا۔ او کرم کرم آ سارا نظام دسیا۔ او اللہ واسطے دس دے۔ آئے حال دلے دا، او پاویں صبح تے پاویں شام دسیا۔ تیری یار تنہا ملنگ زیبی، او عمر بھر رہسی تیرا غلام دسیا۔ عمر بھر رہسی تیرا غلام دسیا۔ تے اگلے مقام تے آواز دی آکھیا، ہو آرزو میری زمانیاں دی، آرزو میری زمانیاں دی، وہ کیویں عرب نوں لے کے سفینے جاواں، کعبے پاک دا جا کے طواف کردا، وہ دلوں دنیا دے لین خزینے جاواں۔ دکھ درد مصیبتاں دور ہوون، دکھ درد مصیبتاں دور ہوون، یثرب والے دی جے کر زمینے جاواں، وہ یثرب والے دی جے کر زمینے جاواں۔ مڑ کے کدی نہ آواں غلام عیسیٰ، مڑ کے کدی نہ آواں غلام عیسیٰ، اک وار جے پاک مدینے جاواں، وہ بھی کملی۔ بھائی مڑ کے کدی نہ آواں غلام عیسیٰ، اک وار جے پاک مدینے جاواں۔ چند بول نعت نے ساڑے بھائی اپنا پٹھوار ویب ٹی وی نا تعلق ایم ڈی تمور برسیالی صاحب، انہاں نی خصوصی چاہت ہے راجہ نثار احمد یاور صاحب لکھی ہوئی نعت چند بول۔ آقا دیاں گلیاں بازار سوہنے نے۔ آقا دیاں گلیاں بازار سوہنے نے، مدینے دے یارو دربار سوہنے نے، مدینے دے یارو دربار سوہنے نے۔ آقا دیاں گلیاں بازار سوہنے نے۔ گلی دی، وکھو وکھ خوشبو ہے ہر گلی دی۔ ابوبکر، ہائے، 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 ابوبکر، عمر، عثمان، علی دی، وکھو وکھ خوشبو ہے ہر گلی دی۔ سچی دساں سارے ہی یار سوہنے نے، سچی دساں سارے ہی یار سوہنے نے، مدینے دے یارو کاروبار سوہنے نے، مدینے دے یارو کاروبار سوہنے نے۔ کتھوں اس یاور نے گلاں سکھیاں، کر رب کمایا آقا کھاتا تاں میں لکھیا۔ کتھوں اس، ہائے، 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 کتھوں اس یاور نے گلاں سکھیاں، کر رب کمایا آقا کھاتا تاں میں لکھیا۔ کیتا ہے غلاماں چ شمار سوہنے نے، وے کیتا ہے غلاماں چ شمار سوہنے نے، مدینے دے یارو کاروبار سوہنے نے، مدینے دے یارو کاروبار سوہنے نے۔ لو جا، اساں حاضری نے طور پر دو بول عارف کھڑی سرکار نے، تے فیر ساڑے بھائی ہے راجہ باسط صاحب، خصوصی انہاں نی چاہت ہے، کیونکہ ایک ترتیب ہونی، کیونکہ عارف کھڑی سرکار نی حاضری بھی ضروری ہے، کیونکہ زبیر شاعر سے دو بول پڑھساں ٹوٹل نعتیہ، تے فیر اسرار میرے بھائی راجہ باسط صاحب فخر کربا، انہاں نی کلیوں ایک فرمائش پڑھساں۔ او میرا یار منڈی دا، ہے راجہ جی، میرا یار منڈی دا۔ ٹھیک ہے جی۔ پیروی رہو، پیروی رہو۔ آنے ایہو جا نبی، او جنہاں دا والی۔ ایہو جا نبی، او جنہاں دا والی۔ تے او امت کیوں ہاں جڑسی، تے لکھ گناہاں تو عیباں بدلے، تے کیوں دوزخ والے او ٹرسی۔ لکھ گناہاں عیباں بدلے، کیوں دوزخ والے ٹرسی۔ تے عارف کھڑی سرکار آنے کہ شاہی تخت چبارے کمبے، ڈھٹھے کفر مینارے، چھیک دتے قرآن اوہدے نے۔ کیونکہ او ترے کتاباں منسوخ ہو چکیاں سیاں۔ اساں کلمہ محمدی پڑھن والے ہاں تے قرآن کی منن والے ہاں۔ تے عارف کھڑی سرکار آنے کہ جس وقت سرکار نی آمد ہوئی تے کیا ہویا؟ بسم اللہ۔ آیا چک میری یا شہزادے آؤ۔ او دنیا تے جد ملیا، اس نوں وہ تخت عرش تے ملیا۔ موسیٰ نوں کوہ طور، تخت عرش تے ملیا۔ لہٰذا کیونکہ ایک ساڑی ترتیب سی، تو ہن دو بول راجے باسط صاحب، چار فخر کرپا، دو بول۔ جناب راجہ باسط صاحب، فخر کرپا انہاں نی چاہت ہے۔ اور زبیر مناز صاحب، سوہنا پٹھوار نا تعلق۔ اور تیمور برسالوی اپنا پٹھوار ٹی وی۔ انہاں سارا سے بڑا چاہت ہے کامران صاحب لائیو کوریج کرنے بھی، انہاں نی چاہت فیصل رشید، عدنان ساول، فہیم اور جناب سعید صاحب، عاصم راجہ، پیارا پٹھوار، سوہنا کوہسار۔ انہاں سارا صاحباناں نی چاہت ہے، چند بول ساڑے بھائی وسیم کیانی، سکیم 3 نال تعلق، انہاں لکھیا ایک گیت میں پیش کرنا۔ اس گیت نی چاہت راجہ زین صاحب، قیام پذیر دبئی۔ ہو میرا یار پنڈی آ، دلدار پنڈی آ، میرا یار پنڈی آ، دلدار پنڈی آ، بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، او سوہنا شہر پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، او سوہنا شہر پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا۔ دل موہ لیندا جدوں قدم اٹھاندا اے، مٹھی مٹھی اکھ میرے سینے وچ لاندا اے۔ دل موہ لیندا جدوں قدم اٹھاندا اے، مٹھی مٹھی اکھ میرے سینے وچ لاندا اے۔ میرا ماہی سوہنا، میرا ماہی سوہنا، من ٹھار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا۔ ہاسے اکھ بلیاں دے کدے وی نہیں بھلدے، گل جد کریدا موتی تے بھلدے۔ ہاسے اکھ بلیاں دے کدے وی نہیں بھلدے، گل جد کریدا موتی تے بھلدے۔ سوہنا جد کردا، سوہنا جد کردا سنگار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، او میرا یار پنڈی دا۔ نشہ اسی اکھیاں چ ہر ویلے رہندا اے، کجلا وی اکھیاں دا ایہو گل کہندا اے۔ نشہ اسی اکھیاں چ ہر ویلے رہندا اے، نشہ وی اکھیاں دا، ایہو گل کہنا۔ نشے وچ رہنا، نشے وچ رہنا میں خار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، او میرا یار پنڈی دا۔ ہو کے بے تاب غم سینے نال لا لے، پہاڑ وسیم اساں غماں ول چا لے۔ ہو کے بے تاب غم سینے نال لا لے، پہاڑ وسیم اساں غماں ول چا لے۔ آوے غم ونڈے، آوے غم ونڈے غمخوار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا۔ بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، وے سوہنا شہر پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، او میرا یار پنڈی دا۔ لو جی، دو بول تساں دوستاں کی نذر کرساں میں۔ خصوصی ساڑی محفل رونق ہے اج راجہ باسط صاحب۔ ٹھیک ہے، اے انتظامیہ آلے صاحباناں کی گزارش ہی کہ پانی نا جگ اتھے سٹیج پر بھیجو، تھوڑی جی چینی۔ راجے باسط صاحب کی نذر تے ساڑے محترم، ساڑے بڑے بھائی راجہ ضیاء الحسن صاحب، مولا خداداد خان صاحب۔ اچھا۔ اللہ چلو، اللہ وہ اے پی، اے پی جن وہ نہیں۔ ملک فرخ شہزاد، راجہ ہاشم صاحب، راجہ زوہیب صاحب، راجہ علی صاحب، دیگر جتنے صاحبان ہیں۔ ملک عدیل صاحب، علی پور فراش نال تعلق بھی انہاں دی نذر۔ اللہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دو بول۔ اللہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اے راجہ ضیاء صاحب نا حکم تے ملک صاحب نی اجازت ہے۔ میرے بھائی راجہ آفتاب صاحب، فخر کرپانی، بسم اللہ، بسم اللہ۔ تیرا کرم کی بڑی سرکار ہو۔ دو بول تساں دوستاں کی نذر کرساں۔ انہاں سارے دوستاں دی اجازت ہے۔ دو بول ایک صاحباناں نی نذر ہے۔ بڑی بڑی سرکار، بڑی امام بڑی۔ میری کھوٹی قسمت درو کھری ہے، میری کھوٹی قسمت درو کھری، سرکار بڑی امام بڑی، حق بڑی بڑی سرکار بڑی امام بڑی۔ حق بڑی۔ جنگل دے وچ منگل تے تیرا ہے، جنگل دے وچ منگل تیرا، جگمگ کردا روزہ تیرا، میں وی آن کمالاں پائیاں۔ میں وی آن کمالاں پائیاں، میرا سنگ وی کرو علی سرکار۔ اکبر! علی سرکار، علی ایمان، میری کھوٹی قسمت کرو کھری، آئے، میری کھوٹی قسمت کرو کھری، سرکار علی ایمان علی، اکبر علی سرکار علی ایمان علی۔ تو چوراں نوں قطب بناویں، ہائے، تو چوراں نوں قطب بناویں، پھانسی لگدی اے بری کراویں۔ تو چوراں نوں قطب بناویں، ہائے، تو چوراں نوں قطب بناویں، پھانسی لگدی اے بری کراویں، عاشق کہنی سک نہ جاوے۔ عاشق کہنی سک نہ جاوے، اینوں کر دیو بری، بری سرکار، بری ایمان بری، میری کھوٹی قسمت کرو کھری، آئے، میری کھوٹی قسمت کرو کھری، سرکار بری ایمان بری۔ اکبر! مچدی خاک نوں سر وچ پایا، مچدی خاک نوں سر وچ پایا، سجناں باجھوں چین نہیں آیا۔ مچدی خاک نوں سر وچ پایا، مچدی خاک نوں سر وچ پایا، سجناں باجھوں چین نہیں آیا، خالی ہتھ میں نہیں ہو جانا۔ خالی ہتھ میں نہیں ہو جانا، مر جاواں بھاویں کھڑی کھڑی، سرکار بری ایمان بری، میری کھوٹی قسمت کرو کھری، آئے، میری کھوٹی قسمت کرو کھری، سرکار بری ایمان بری، حق بری بری سرکار بری ایمان بری، بری بری سرکار بری ایمان بری، بری بری سرکار بری ایمان بری۔ جناب دولہا راجہ سرفراز صاحب، ساڑے بھائی راجہ ضیاء صاحب، ملک خدادا خان صاحب، جناب راجہ علی آف کرپا، راجہ اسد، راجہ باسط صاحب، ملک خرم، راجہ چوہدری شیر، چوہدری شبیر عباسی صاحب، راجہ عمران، ملک عدیل، ملک ریحان علی۔ انہاں جناب راجہ عمران صاحب کھدلے پر نتلک۔ انہاں سارے سواناں نی چاہت چند بول اس گیت نے۔ اور ساڑے بھائی فون تو آن لائن قیام پذیر سعودی عرب جمیل کیانی صاحب اور لمبردار نظارت صاحب، افتخار پٹواری نیالہ راؤ۔ انہاں سارے سواناں نی چاہت اور اپنا پٹوار ریپ ٹی وی ایم ڈی جناب تیمور برسیالوی صاحب، راجہ بابر، راجہ ریاض صاحب، انہاں سارے سواناں نی چاہت چند بول۔ ادھر دنیا وچ سوہنیے جلائی رکھیا۔ ہائے ادھر بالے وس اساں دوزخ دی نار دے۔ او کیوں خفا ہونا تو یار میرے، اساں فقط مہمان تن چار دے۔ بے وفا زمانے توں تنگ آ کے، او چپ لک کے وقت گزارنے۔ او گل مختصر چلے غریب دی اے، اساں نوکر بس یاراں دے یار دے۔ ہک وار آزما تاں سہی، ہک وار آزما تاں سہی، او یاراں دیاں یاریاں اساں، یاری ساڈے نال لا تاں سہی۔ خصوصاً چاہتا جناب پروگرام نے چیف گیسٹ اور ساڑے بھائی مالک خداداد خان صاحب۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، حقیقت دے ہکو بار نہ۔ اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں۔ ساری زندگی گھاٹ کھادی، ککھ نی یار بنایا۔ ساری زندگی گھاٹ کھادی، ککھ نی یار بنایا۔ سنگیاں دا دکھ اپنا سمجھیا اے، ہس کے سر تے چایا۔ اکو زبان ساڈی، سچ اے پہچان ساڈی۔ اکو زبان ساڈی، سچ اے پہچان ساڈی۔ بندے وی اساں تابعدار آں۔ اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں۔ تیں نال لائی اے توڑ نبھیسوں، اساں تاں مردیاں تائیں۔ تیں نال لائی اے توڑ نبھیسوں، اساں تاں مردیاں تائیں۔ جیڑی جا تے حکم کریسی، اساں یاری اتھائیں۔ سدھے تے سادے آں، ڈاکو پیادے آں، سدھے تے سادے آں، ڈاکو پیادے آں، تیں تے کراں دے اعتبار آں۔ اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں۔ خالی گلاں توں نہ سمجھیں، سچ کر کے دکھلیساں۔ مریساں۔ تیری خاطر کرنی پو گئی جتنی قربانی کریساں۔ اساں بازاری آں، بندے وپاری آں، اساں بازاری آں، بندے وپاری آں، تے بوہا کھولے بار بار آں۔ اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں۔ ساڈا دل ہے محبتاں بھریا، سجنا کیتے ساڈے۔ ساڈا دل ہے محبتاں بھریا، سجنا کیتے صاف۔ تک جیڑا دل تروڑے، رب کرے نا معاف۔ دل کوں دکھاوے نا، کیاکوں رواوے نا، دل کوں دکھاوے نا، کیاکوں رواوے نا، عربیں دے اساں گنہگار آں۔ اساں تاں یاراں دے یار آں، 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 اساں تاں یاراں دے یار آں۔ دو بول حقیقت دے رنگ وچ دوستاں کی سناساں، لوکاں نے سٹوڈیو بولی کو ماڑا اپنا پسندیدہ شعر۔ تساں سبھاں نی نظر آ، بڑے محبت بھرے بول ہیں۔ جتنے بھی سبھان ہیں، ساڈے بھائی، ساڈے محترم راجہ ضیاء الحسن صاحب، ملک خداداد خان صاحب، راجہ علی صاحب، راجہ باسط صاحب، فخر کرپا، اج نی محفل نے چیف گیسٹ راجہ سرفراز صاحب اور ملک فرخ شہزاد، ملک عبید صاحب، شاہد کھوکھر صاحب، دیگر جتنے سبھان ہیں، سارے نی نظر۔ بسم اللہ۔ پاپا سائیڈ پر ہو جاؤ، سامنے۔ اڑو مرسیں دیسا کی، او میرے واسطے ذرا تیز بنا کے آ۔ کچھ ملی ہوئی کرنیں مہتاب کی ہوں، کچھ پھولوں کی رس ملا کے لا۔ زندگی بھر نہ پیوں گا پھر اس کو، بس آخری جام مسکرا کے لا۔ ایسے مزہ نہیں آتا دلشاد مجھ کو، بس ساری صراحی اٹھا کے لا۔ حقیقت نال دو بول۔ بسم اللہ۔ اے گھر ہے شرابی دا، میرے در تے لکھا چھوڑو، میخار جے کوئی آوے۔ بسم اللہ۔ میخار جے کوئی آوے، سرعام پلا چھوڑو۔ اے شراب پینا، میرے داری تے لکھا چھوڑے، میں یار جو گئی آئے، سرعام چڑھا چھوڑے، میرے داری اے شراب پینا۔ گناہگار نہیں آ سکدے۔ عابد ہو یا کوئی زاہد، عابد ہو یا کوئی زاہد، ہتھ نبی دے اٹھا چھوڑے، میں کار جو کوئی آئے، سرعام چڑھا چھوڑے، اے داری شرابی دا۔ جب قبر دے وچ میری، جب قبر دے وچ میری، منکر تے نکیر آسن۔ جب قبر دے وچ میری، منکر تے نکیر آسن، منکر تے نکیر آسن۔ ہتھ بنھ کے آکھساں میں، ہتھ بنھ کے آکھساں میں، دو کٹی تے پلا چھوڑے، میں خارج کوئی آئے، سرعام پلا چھوڑے، اے در ہے شرابی دا، میرے داری تے لکھا چھوڑے، میں خارج کوئی آئے، سرعام پلا چھوڑے، اے در ہے شرابی دا۔ منظور میرے در وچ، منظور میرے در وچ، مستی دا سماں اے۔ منظور میرے در وچ، مستی دا سماں اے، مستی دا سماں اے۔ ساقی دی عنایت ہے، ساقی دی عنایت ہے، ہر جام مچا چھوڑے، اے خارج کوئی آئے، سرعام پلا چھوڑے، اے در ہے شرابی دا، میرے داری تے لکھا چھوڑے، اے خارج کوئی آئے، سرعام پلا چھوڑے، اے در ہے شرابی دا۔ اے سر اگے کرو۔ اے ساڑے بھائی راجو عباسی صاحب نی چاہت ہے، ساڑے بھائی راجہ آفتاب صاحب فخر میرپور۔ انہاں دوستاں نی اے چاہت۔ بسم اللہ۔ سادہ جا شعر صاحباناں دی نذر آ، میرے بھائی راجہ باسط صاحب نی چاہت ہے۔ بسم اللہ۔ سادے جے شعر، انہاں دا لکھیا ہویا شعر، اور میرے بھائی تیمور برساز دی انہاں دی نذر، اور ساؤنڈ آپریٹر ساڑے بھائی کامران کیانی صاحب۔ آخری شعر تساں دوستاں دی نذر آ، بسم اللہ۔ اے لو جی لبھی گئی دنیا پیار۔ سبحان اللہ۔ ہمارے چینل کو سبسکرائب کریں اور اس بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ جب بھی ہمارا کوئی نیو ویڈیو آئے گا، آپ کو نوٹیفیکیشن مل جائے گی۔ اگر آپ کو یہ ویڈیو اچھی لگے تو لائک کریں، اگر آپ کا کوئی سوال یا سجھاؤ ہو تو نیچے کمنٹ کریں۔